دوستو، 15 تاریخ جمعۃ المبارک، سنگھڑ تل تونسہ اچ رودکوہی دا پاݨی داخل تھی ڳئے۔ کوہ سلیمان پہاڑ جیڑھا بارشیں تھئن، راڑہ شم، لینی بلوچستان دا علاقہ ہے۔ بارشیں دے بعد سنگھڑ تل اچ رودکوہی ہے، ایندی آخری منزل دریائے سندھ ہے۔ اے دوستو، سنگھڑ ٹو پلی وے، میں سنگھڑ تل تونسہ بیٹھا۔ دوستو، ݙیکھ سڳدے ہو، میݙی کیمرے سکرین اچ اندازہ آپ لا سڳدے ہو۔ اے پاݨی اپݨی منزل کوں رواں دواں ہے۔ اے دریائے سندھ ویسی، کوہ سلیمان پہاڑ اچوں اے روانہ تھیندے، سنگھڑ تل تونسہ آندے، سنگھڑ تل تونسہ کنے اے داخل تھیندے دریائے سندھ اچ۔ میݙی کیمرے سکرین تے ݙیکھ سڳدے ہو، اندازہ آپ لا سڳدے ہو۔ 20 تاریخ تک بارشیں سلسلہ جاری رہسی۔ لو دوستو، سنگھڑ چ وی رودکوہی دا ایویں سلسلہ جاری رہسی۔